عسلام. الله يسلمك. لاباس؟ لاباس الحمد لله. الاخ منين انت؟ انا من الجزائر. من الجزائر، منين من الجزائر؟ من واد سوف. منين؟ من واد سوف. تشرفوا به. Donc نعرفوا اللي طبيعة الجزائريين يقولوا صعيبه، يقولوا الراجل الجزائري متعصب شوي. صح، كان منها صح. به، علاش؟ والله هذيك تقدر تقول لي باللي الطبيعة معناها في الراجل الجزائري انه معصب كما نقولوا احنا nerveux وكذا وكل شيء، معني الطبيعة نتاعه كي دايرة كيما هكا، فهمت؟ هذا ما اصلا هم الجزائريين كيما هكا، معناها حتى النساء نتاعهم كما نقولوا احنا متعصبين شوي، فهمت؟ هذه الطبيعة معناها فيه الجزائري.